الودود المجيد الباعث الشهيد الحق المميت الحي القيوم الواجد الماجد الواحد الأحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوالي المتعالي البر التواب المنتقم العفو مالك الملك ذو الجلال والإكرام मिलकर पढ़ेंगे अल्लाह अल्लाह अपने अल्लाह के नाम पर बाजू उठाएंगे अल्लाह अल्लाह
माशाअल्लाह अल्लाह मज़ीद मज़ीद बारक अल्लाह फिद दुनिया वल आखिरा। तिलावत के लिए दावत देता